أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. رب زدني علما رب زدني علما رب زدني عملا وفهما. اللهم انفعني بما علمتني وعلمني ما ينفعني وزدني علما. أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الذين قالوا ربنا الله ثم استقاموا تتنزل عليهم الملائكة ألا تخافوا ولا تحزنوا وأبشروا بالجنة التي كنتم توعدون. نحن أولياؤكم في الحياة الدنيا نحن أولياؤكم في الحياة الدنيا وفي الآخرة ولكم فيها ما تشتهي أنفسكم ولكم فيها ما تدعون. نزلا من غفور رحيم. انگا ترجمہ دے سننا او جنہ لوگاں نے آکھیا ساڈا اللہ پروردگار ہے آ دنیا جہان دے لوگوں اے پروان نے قرآن دے قرآن اندر تکی اندر ان الذین قالوا ربنا اللہ. اے پروردگار بولو کون؟ اللہ پروردگار ہے. اور قرآن نے بات کا اعلان فرماتا ہے ان الذین قالوا ربنا اللہ ثم استقاموا. اور نہ دنیا جہان دے لوگوں اور فرشتے
اعلان فرماندے نے او اسی تواڈے دنیا تے وی دوستان اوے آ دنیا جہان دے لوگوں امام شوکانی رحمت اللہ علیہ فرماندے نے ان الذین قالوا عندكم مراد وحده لا شريك له ثم استقاموا تو مراد توحید پر ڈٹ جانا امام وقی رحمت اللہ علیہ فرماندے نے آ دنیا جہان دے لوگوں او جدو بندہ فوتوں لگتا تین شرطاں تین بشارتاں دی جاندیاں نے پہلی بشارت فوتوں تو پہلا دوسری بشارت قبر دے اندر تیسری روز قیامت اٹھنے کے بعد اللہ ذوالجلال والاکرام نے کی فرمایا او دنیا جہان دے لوگوں او تسی اج درباراں تے جاندے ہو قبراں تے چلے تے چادراں چار دے ہو او جدو قرآن جو آندا او پروردگار وی اللہ او جا تو تی منگنی ہے تے مسجد دے اندر آنا اللہ دے گھر دے اندر آنا اوے اللہ دے اگے سجدہ تے کرنا اوے اللہ تینوں معاف کرے گا اور دنیا جہان دے لوگوں میں آج تانوں ایک حدیث دساں لگا من سئلان علم فقط مغول جمع